اوندے گھر کوئی ݙکھ سکھ تھیوے تے او بندہ جیندے گھر کر آیا ہئی، او بندہ اتھاں آ کے نہ کرے تاں اساں اعلان کر ݙیندے ہیں، سئیں اوندا ابا فوت تھیا ہے، اوندا چاچا فوت تھیا ہے، اوندا پتر فوت تھیا ہے، میں تاں ڳیا ہمی اوندی مندر چھوڑ کر آیا ہمی، اوکوں شرم نہیں آئی۔ ایویں آہدے ہیں کہ کوئی نہیں آہدے؟ ایویں آہدے ہیں کہ کوئی نہیں آہدے؟ اے علماء کرام موجود ٻیٹھن، میں انہاں دی موجودگی تہاݙی خدمت وچ عرض کرݨا چاہنا کہ اے جھئیں مندر چھوڑ دا کوئی فائدہ کائنی۔ ݙکھ بھلا او ساݙا ہے۔ ہک اوکوں ایݙا صدمہ پہنچا پئے، جیندی اولاد چلی ویندی، اوکوں پتہ ہوندے۔ او تہاکوں آہدن کہ آؤ ساݙی مندر چھوڑ کر ونڄو، آؤ خیرات کر ونڄو۔ اساں جمعرات کر آنے ہیں، دل وچ ایہا نیت رکھی ودے ہیں کہ ساݙے گھر کوئی فوتگی تھیسی، او آہدن جمعرات کر ویسے۔ کہ مقصد ایصال ثواب تاں ساݙا ایہو کجھ رہ ڳئے؟ کیا ایہو کجھ مقصد رہ ڳئے؟ کیا ساݙی ایہا رشتہ داری رہ ڳئی ہے؟ ساݙے بزرگ فوت تھیون، اساں ونڄ کے خیرات کروں، ساݙی دل وچ نیت ایہا رہ ڳئی ہے، ایہا ساݙی ہمدردی رہ ڳئی ہے؟ اساں ہک ایصال ثواب دی محفل وچ آؤں، اتھاں آ کے اساں پریشان تھی پئوں، کتیاں دی ملݨ تے ونڄوں تاں 5، 5 گھنٹے ٻیٹھے رہنے ہیں، کیا ایہا ساݙی غیرت رہ ڳئی ہے؟ اساں ہک ایم این اے، ہک ایم پی اے دے انتظار وچ کھڑے ہوں، عمران خان آندا پیا ہووے، اوندے انتظار وچ کھڑے ہوں، ابراہیم خان آندا پیا ہووے، اوندے انتظار وچ کھڑے ہوں، رانا اعجاز آندا پیا ہووے، اوندے انتظار وچ کھڑے ہوں، چیئرمین آندا پیا ہووے، اوندے انتظار وچ اساں 5، 5 گھنٹے کھڑے رہنے ہیں۔ اتھاں اللہ رسول دا ذکر تھیندا پیا ہووے، ساݙے کنے 10 منٹ برداشت نہیں تھیندے۔ مولویو، تساں مسیتاں وچ کھڑ کے اعلان کریندے وے کہ 11 وڄے ختم پڑھسوں۔ او تہاݙا ایم این اے کہنی ہے تاں میں 11 وڄے آساں۔ کوئی ہک بندہ ثابت کر ݙے کیڑھی ٹائم تے آئے۔ اتھاں ول وی ختم ٹائم تے پڑھیا ونڄ سڳدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ حیاتی بھائی۔ ہاں۔ ایصال ثواب دی محفل چ اساں آنے تاں اپݨی ہمدردی واسطے آنے۔ تے جمعرات ایں نیت تے کرݨی چاہیدی کہ ایصال ثواب دے واسطے۔ ہک حدیث پیش کریساں تے اس توں بعد اجازت۔ اے۔